اتھائیں نہ چوکا مار گھناں۔ ہاں، کھڑا کوئی کینی۔ اللہ خیر کرے۔ ہوئے ہوئے ہوئے۔ اوہ، ایکوں کیا تھی ڳئے؟ اے ہݨ تاں کھڑا ہم، کوئی بھاری جا تے تاں نہیں سے آ ڳئے۔ واہ وݙا۔ بھائی جان، کیا حال ہے؟ کون تھینیں؟ میں سید تھیناں۔ اتھاؤں دا ہی؟ جی ہاں جی، اتھاؤں۔ اے یار، موٹر سائیکل ہݨ ٹھیک ہا، اسٹارٹ نہیں تھیندا پیا، پتہ نہیں کیا تھی ڳیا۔ میں لتھاں چھوٹا پیشاب کرݨ کیتے، واپسی آیا، اسٹارٹ نہیں تھیندا پیا۔ ہک منٹ۔ اے ایݙے پیشاب کیتے وے؟ ہاں، ایݙے ہی کیتے۔ تیکوں پتہ کائنی سیدیں دی زمین ہے؟ یار، میکوں کیا پتہ، ہݨ بورڈ لڳا کھڑے سیدیں دی زمین ہے۔ اس وقت موٹر سائیکل نہیں چلدا پیا جو توں ایݙے ہی پیشاب کر رہی۔ ہاں، تے ٻیا کتھاں کروں یار، جیب وچ کروں ٻیا؟ ہݨ زمین ہے جی، کریں کتھاں نہ کتھاں کونا پکڑ دے۔ موٹر سائیکل کائنا چلسی، جو مرضی کر گھن، توں پیشاب اتھاں کر رہی، جے تک توں ہیں پیشاب کرݨ دی قیمت نہ ݙیسیں۔ کیا مطلب قیمت؟ یار، میں لاہوروں آیا وداں، ٻاہروں جو بندہ آندے، اوندی بندہ عزت کیا کریندے، بھئی خدمت کوں چھوڑ، عزت تاں کرو کم از کم یار۔ لاہور جو ویندیں واش روم وچ، چھوٹے چھوٹے واش روم ہوندے۔ ہاں۔ اتھاں ویندیں واش روم ونڄݨ دے پیسے گھندن؟ او تاں کوئی 50 گھندے، کوئی 20 گھندے، کوئی 30 گھندے۔ بالکل۔ ہاں۔ اتھاں کھلا ماحول ہے، بالکل فضا ایہا ہے، 100 روپیہ جمع کرویسیں تے تاں موٹر سائیکل چلسی، نہ تے کائنا چلسی۔ یار، 100 روپیہ، تیرا دماغ خراب تھی ڳئے؟ میں ایجھا کیا کر آیا اتھاں کہ بھئی جیڑھا نا 100 روپیہ تیکوں ݙیواں؟ چلو چلاؤ موٹر سائیکل، چلو۔ چلاؤ موٹر سائیکل، نکل ہک پاسے۔ یار، اے تاں واقعی نہیں چلدا ہی نا، مراد سرے کان تے نہیں۔ بھائی وݙا، ہک منٹ ݙے ہاں۔ ہاں۔ کیا تھیسی یار، کیویں اسٹارٹ تھیسی موٹر؟ جان، 100 روپیہ ݙیسو، موٹر سائیکل چلسی۔ کیتا کیا؟ اتھاں کجھ تاں کیتا نہیں کیتی۔ جان، میں تیکوں آکھے میں سید تھیناں۔ ٹھیک ہے۔ اے جے تک توں 100 میکوں نہ ݙیسیں، او تک موٹر سائیکل کائنا چلسی۔ اوئے یار، میں تیکوں قہر وات آ ڳیا۔ اے گھنو۔ ہݨ کیویں چلسی؟ میں ݙساں۔ ایویں چلسی۔